beitu hojjata isan beela gaafata qonni kan kee laftu seeta yaa obboleetti diini nu agarsiisa siiti seenaa dhiiraa dubartii barruudhaa lafa jiisa taarikni waan gaariidha waan kaayidheese barseesa hojii gabrootan rabbi waan ta'e si garseesa ammeega eedu bartootaan xiqqoo si yaadachiisa jara qooda ofi baree baatee diini keessa qalbii mu'minaa wayyeessa sochii jara laallaani islaamummaani babaanaan nu agarsiisna si diini taarika jara himuutti yeroo na jalaa dheeysa muumintoota dubartii bahri saabotaa keessa isii kamiin dubbadde isii kamdiisa keessa asafiyyaa haadha supeer jaran gaftootaa keessa yaadannoo malee seenaa waaleykum asalaam warahmatullaahi ragaa qofaan si bodeessa ati koora dhuufani nu agarsiisna si diini gara tokko na daadaa ergama rabbichaate isiin haadha supeerii obboleetti hamzaate ilma wajjin amantee isiin jara duraate zubeeriin daahimummaan ergite abashaatti miidhaa qura ishee jalaa godaansa dirqamaati isiin booda madiinaatti hijiraadhaaf godaanuuni nu agarsiise nasiidini siiraa jara dubbachuutiin atti dheerata daandee waaleykum asalaam warahmatullaahi wabarakaatuh qofa fudhachuu fi muraadiin atis diinii haddamii mormindaattiin barbaade esafiyyaa muumintitti taarika baay'ee qabde amma jireenya siidhaa diinii islaamaatiif yaadde qooda ofii baatte milkii diinii barbaade nabii rabbiiti wajjin dhamaate odeegadi miidhaa waaf goote qabdi gootummaas uumamani islaamumaani babaanaan nu agarsiisna si diinii بسم الله الحمد لله والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم السلام عليكم ورحمه الله وبركاته بلين سغلين خير اجي مالات سغلين خير اجي ما ayye tuya ayye bismillah alhamdulillah salatu wassalamu ala rasulillah sallallahu alayhi wasallam assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh rabbin nama haqa argee haqa san jala deemu kan hamtuullee firraa argee hamtu san irraa fagaatu rabbin waan taasisu jecha haqa dirree taa'u rabbinu jalaan dhoysini maaliif beeytani haqni yeroo hedduu waan ajaa'ibaa tokkotu jira qawaacida silaa ilmi namaatti haqaa wajjin wal argu yookiin immoo haqaa wajjin itti wal dhabu hayya sadarkaalee gurguddaatti gartee haqaa wajjin wal argan wal dhaban keessa yeroo takka takka haqni namatti dhufee hara sirriitiin namatti dhufee yeroo sirrii keessatti namatti dhufee abbaa san ammoo rabbiin haqarraa haguuguutu jiraa jedhan abbaan san haqarraa haguugamuutu jiraa yeroo takka takka yaacnii namni gariin iigoo qaba beeytanii maal jedhanii maqaasi xiiqii qaba osuma haqaa arguu osuma dhugaa arguu dhugarraa daba akkas ta'urraa rabbiin ajaa nu haa baasu xiiqii haqa nu wallaalchiftu xiiqii rabbiin adda nu baaftu rabbiin nurraa haa qabu rabbiin gartee haqa nu haa agarsiisu haqa argine san jala deemu immoo rabbi nu haa waffaqu jecha duraan dursee eegan hangana jee booda wanni gartee arraan tanaanin dubbadha jee dhufe waa'ee gartee cazamata alkhaaliqi subhaanahu wataaalaa guddina rabbii keenyaat irraa hi jecha insha allah hanga takkaarraa dubbanneetuma adda deemna gartee namni haqa nurraa qabus wanni haqa nurraa qabus hedduutu jira isinis haqa nurraa qabdan jechumaaf gartee haqa hanga hanafirraa buusudhaa dhufne haqni biraa taa'ee nu eeggataa jira waan taateef jecha soo kanaaf jara keenya akka dhaamsatti wanni jiru kan jalqabaa rabbiin subhaanahu wa ta'aalaa qur'aana keessatti
hangam akka inni guddaa tahe, hangam akka inni jabaa tahe, hangam akka inni beekaa tahe, hangam akka inni aangoo waa hundaa qabaataa tahee fi waan barbaade hunda jecha tokkicha gartee qubee lama qabuun kun takka ammoo tahi jechuu qofaan akka inni taasisuu danda'u, akka inni diiguu danda'u, akka inni ijaaruu danda'u rabbiin dirree baasee nuuf hime jecha. Rabbi jechaan qulqulluu gartee xiqqeenyi hundi isaan hin malle, guddaa xiqqeenyi hundi isaan hin malle, qulqulluu xurii hundarraa walabaa, guddaa xiqqeenya hundarraa walabaa, jabaa laafintii hundarraa walabaa, isa gartee isaa olitti wanni tokkollee hin hafiin kan isa osoo hin taane kan isatti hirkatelleen gartee jabaatu si gale. Isaa miti rabbii guddaa miti laa namni rabbi itti hirkatelleen jabaatu, namni rabbi abdatelleen abdiin isaa galma gahuuf rabbii akkasii rabbii guddaa san tahuudha hubanne jecha quraana keessa. Quraana rabbii gaafa gara gaggalchine wanni keessaa agarru suuraa سورة الملك قرتي آية سدفنا فكات آية نخوني تبارك الذي بيده الملك تبارك قرتي نمو بإخوانا خيستي سبحان الله ربين إيقلوا من راهي وان أدى دبتشو إيقلي تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور جي رب سبحانه وتعالى تبارك الذي بيده الملك ربين انغو هند حركه في تنفتات يوخي موغرتي اني انغو هند حركه ساتات سن الله اكبر وهو على كل شيء قدير اني وهند دندهات هسن وي واغدتي اين الله انجت الله ان غدان غرتي انغو وهند حركه ساتات سن وي واغدتي اخيتي الذي خلق الموت والحياه ليبلوكم ايكم احسن عملا ربين إسا أومسني الموت والحياة الدعاء في جرول لربي أومسني ليبلوكم إسن قروا لاف إسن فتنوا لاف قرمات إسن قلتوا لاف أيكم أحسن عملاء إن يخيسن توان قاريدة لغا جتش ربين إسن قروا لاف دعاء في جرو إسن يفؤوم نم نقارين إيقا ربين نبين جنة وهو على كل شيء قدير جنة وهو بكل شيء عليم جنة آية براخي ستي إيقا ربي واهند بيخي قرمات مالف في السجن ربين إفي في متخنس قروا يتشا بيكم ساساتي في متي خيني سيقروا لا ربي انسي بيخا مالك تاتي قلبي تي خيس مالك جرو هاقا ما كتي عنادك أبدو خرمي تكتي دي ما جر سنة تكتي بيخا ربي ولكن أمو وان تكتو جرم دبي قضاء في قضاء في قدرا قبتي وان من هدوني نبني تجر سنة اسمالي إيقا ربي واهم دا برئيسي لفخايا جراتي وان ربي برئيسي كفر دي ما جرى لا وان ربي برئيسي كفر دي ما جرتو أكم جاءن أكم وان ربي برئيسي رديممو ربي سبحانه وتعالى اختيار المنامات في خنه فلنو انغو فلنو لا يچا فكين ياف اتيون في ياني لما سدورتا اي ياني سمي قبو في ياني دوا قبو تو سدورتا اي اكنا جتني ات سمي داسن نيات ما في نيات سمي داسن نيان نه هو جتين لكي خنن الرفل دايت مالتو فيلچو خي ابس ينان خنن ايفتي خنت دي ممكن كيف لنو خن كي ابس جرب بين غاف المنام خلقو فلنو اسا خن filanno san gubbar abbatee ti garte qadar ilma nama hundi barreeyfame yecha hayega amma ega kana jinne booda qadaa fi qadara kana gubbatti ega as deebine booda rabbi subhanahu wa ta'ala wa ilma nama ti tahuni bi khayn fakkenya fi meka ilma nama ti ro as deebine mal jechu hi kan sayennan barsi san tokko jinne fakkenya fi barsi san tokko baratto ta sa khaysa enyu tu jabada enyu tu lafada enyu su dandeeti qaba fi enyu dandeeti qabne enyu tu qormata an fi du khana ratti hangana dalaga hangas dalaga tilmamu danda habi kha ilmi nama tilmamu sinin jebe be khu danda hanjen mal janan ilmi nama ando khatam be khu tilmamu garu ni danda rabbi namu ilma nama khana isatu khalaqi be khbar san kun sibar si semale sin umni bar khama sibar si se khana hu enyu ma khan keni be khbar si san abalu bar barata jaba da bar barata rafa da ni be khbar si san jecha ربنا موسى خلق مالكه تاتي تكتك تسي بي خيجا سو خنا فرب بين غرتي دلغا علم نماتي في وان نمته ولادي مهندني بي خان سنغب دابني امو او سو ويا قيامه دا رب بين غرتي مزغب خن ينوتي غبا سي غلميتن يغبتي اتي وانا كنا اتي غرتي امل لي خنكي حمادا او سو دنيا غبا جراتي هي سو وانا كنا وانا كسي وانا كسي بل لي سو دافتي سا او سو ربنا نجي علم نما جدل هدماتا جان فلمي هدماتا بورول لي ربي دورا دقي فل مودا في على جان ال بنا ماخون او سو ربي دنيا غبا اس في دي اس قرماتو باتي يچا اما وان دنيا غبا تي غبوني قرمات من جرو ربي تي كركرون دنديسو غاف ربي بر ديته هوجيته غسيبا حمله سلا تورته هنگنا دليده متي لا تورته جرتا هنگنا دليده غسيبا يچا
سو خناف لإقامة الحجة على الناس جان هون ربين قبرو تربي خنا قرمات ولا في دنيا تنا قبة في دف لإقامة الحجة عليهم رجاء إنسان قبة تلعب ولا في يتشا أكبر وقافر ربي برد يتفعل من دن دنيا كبر وقرته أنا ما أصو يا ربي دنيا قبة نجرا كيف تبر سلوان قاري دل قول أفر فلانة هدون كبا كتنجي نكت فلانة كابني ربي دنيا قبة في دس جرسي زي يتشا ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور جي ربي نسجبا سني ما لرت جبا ينان قافا قبرتش بالليسي كتات وراف كتان نساجبا الغفور جيتشون قبرتش قرته ودي بالليسان اللي الغفور أرارما بدي ساتي في جيتشا سنبو دقا ربي مالجي الذي خلق سبع سماوات طباقا ربي إسا سمي تربا والقبا لن ترتيبا خلق سنيجي ما ترى في خلق الرحمن من تفاوت ما تراهن أجرت في خلق الرحمن أمة ربي خيسة من تفاوت والترين سيوخيمو والدبرين سنأجرت جي أمة ربي والكتات بريد دولة يتشا أكربين التئلم أنا ما خنا أمي لا فقول لك هنا وأنا جايبا دنياتنا قبا نمني نفكات ويدو تجرى نمني سفكات ويدو تجرى دنياتنا قبا أصو إسني والفكات تنسن هند في دني والشنا قوراني مو هند خيسة وانا التولد داني كبدا ميوانا داتا كنسنيهما فابريكا ماكينا أمتو فابريكا ماكينا دليدو كامبانين يتشا ماكينا هوغا دليدي قبافتي الدنيا داف قبار رأولشتي قبار رأولشتي ماكينا الدنيا رتي بيكا مارا إلما نمار رتكا رابر ماكينا هدو إلما نمات رتكا يعني هدو مني ساتين بان فكين يف إلما نمار رتي الدنيا تنقبتي بلينا تربة قاسة دي جهجر أما تقريبا بلينا سديت تل دي ماجر بلينا تربة قاسة دي تورخنا جرم بلينا سديت نمجين نما بليان سدت مكينه الدنيا تنا غباجرت بليان تكني جيسي الله اعلم نتن فكات وان بليان تها جيسو دم راس مكينه الدنيا غباجرت يتش مليان مراسه تاتي مكينه ما هنغ خنا خيساو فابريكان تو كيروني في مكينه تها غرتي اومو داديمو ديزاينه تو كيتش مكينه كوما تكدلغ مكينه مليان تكدلغ مكينه كوما شنتم دلغ مكينه كوما ديدم دلغ ديزاينه تو كيتش مال في جنان ديزاين هدماچون تعب اسانيت اومو وان تاتي سو خنا في حتى مخين ما غرتي ديزاين اسي والاداتو والاداتو الرغد والفكات الدنيا غبتو غرتن خيسافو خيسافو باوزا نسي بكتكتاي سنيغلي فنيا مخين هذا اكتك فكاتي باوزا نسي بكتكتي ان ادباسو ليس دي بيوم اغرتي ملي الى ما خنا مولالا هندي المنا ما فنيا نسرا غبن فنيا نسرا غبن جرو بيها نمني هندي فنيا اسمر راك ما لسرا غب فنيا تكمو خ فنيا نسرا غبن جرو لا اسغرتا هيتو غرو اسرا غبن نموتو يجل مين اسرع قبلنا نموتو فنيان اسرع قبلنا افهم بكتنا قبلنا ولنفكر نمو تلقى ربي لا لا نموتو بكتك را وما قبا حركي ايسا بكتك جرا يتشو نموتو بكهانا حركي نمني قرتي ربي حركي هنف حركي سابكو مخانا الرجرا خميلة خنف اسمي اللي سامو دماغ جرا نمني ميه متاقو باقا ونجرو يتشا سنيكلي سو هناف ربي اكنته لا وجين قرتي وما سا اكنت امو لا وجين ما ترى في خلق الرحمن من تفاوت جي قرآن خيسة وفي أنفسكم أفلا تبصرون جي برعية برا خيسة وفي أنفسكم سئس أمة متى خيساني خيسة أفلا تبصرون قد للالتني جي إن أقرتني أمة خيسة هاي نمني بليين نسديت ديزاينة تكون خلق أمي متى بكم متى كراك أبنا موتو نمني ميلة جلا متى كبنجر متى نسمر رجرا متى ميلة جلا انتاو تكامون نمني قرتين متى خيشة خيسة خيتي دي منجر سنقلي يعني وان نسمونا ما يا نمبر سنفدا جرا بر متان نما هندا بكم خنا رتها اجنا ما هندا اسو مجر ادنا ما هندا بكم متان اجر خادي بلتي خادي تقات جدو خاد دغ با دوا قبو في خدوان قبل جدو نمني هندي ادا اسو مرق بابي خنيار اسيق خنيار دي ساغرت ايرت غبا بتي يارا اسو مرق بنم اجي اسو مرجر اكسما وجني ربي نمو نما بليين سديتن كنا وال ادغول شوف ديزاين ربي اكفكته خنا رت سيغل جبيني ربي يتش وما انت هندي ولنفكاتو أمو أكتكت أمم دبوتون سيدا سبحان الله إسنين إبر مكينة لتو يروني في قرتي خلق أمتو يرو دلق أمتو مكينة ني ديزاينة توكي چا مكينة كوم هدو باسن جيني مالف جنان ديزاينة دو دلقوان دن دنگي في چا ربين أمو إلمان ما بلينة توربتو قاسة ديتك بلينة سديتنا الدنيا قباك أبو خنافي خمدور دبر اللي أكسا والأمن تاسي سيتي إسان أمي چا نمتو يرو لمن دي بيو قرتي ايدنتيكال توين سيو تاتمال ايدنتيكال توين سمان سنوان التين الدابه هنگري أبن جيتشا فرجع البصر هل ترى من فطور جي إغرتي سمي خيس أولا لي جي سمي خيس أولا لي هل ترى من فطور سمي تنا إسي لا والتنا دبرتي غرتي أو تيجرتو روها غرتي خيسا واقيا أولا ملي فكنا وهي هل ترى من فطور جي روها ويني أغرتا جي سمي خيسا نجرو
سمير ربي دودة سمير ربي بريدو أكسي يتشا أمار ربي ربي نقافة وخلق إيه خلق آسان بريتشي خلق إيه ربي نرى رادو بچاجر ربي قد داخنا يتشا ربي نمان تاني ربي نمان فكاني ربي كلمة نمات تنياني ربي كلمة نمات تنقويني ربي كلمة نمات تقرتي نما وجين قرتي أولي قد وانتنجني ربي منفنج أهني تنهاجمني سبحانه وتعالى ربي وان ففكوتا خنا تنهاجمني وكل سندو بتاجر يتشا مالف جتشا خنا خافت جنان جتشوني نما دبرد خون هندي جتشو تقرتي ملتو إرئناتي جتشا ملتو نقصي وخيمو إرنا إلما نما إرت درك أما قرورا توكو مالي جنان نمني نمتي حاجة موسى تتكا نمني بيكم سوالي قلاك أباتشو رقوساتي نمني توكو يوني في نمتي حاجة مي حاجة ما دا حاجة ستي جيفة چونتهو يتشا يواني دن دوتاتي مالي نمني توكو يو واللالك أباتي تفيتون بيخو وانتني تنما بيخون جيرو يتشا فكين يخ أما نبي يوتا ربي هافرنو نبيون ربي شفت ساني ولك نبي الله موسى نبي الله عيسى نبي الله محمد صلى الله عليهم أجمعين هند سانيتو بيكم صحق ربين كنيف بيخن أنقون قبن هم نقبن هم نقبات شو نبو ساني تراي خان أم النساني أغاني سان تماني أم النساني سان فن نساني أم النساني كبر بعد نسان قول هم نقبن نسان هم نساني ربين يتشا ربين مقافة إسان فتنو برباد دنيا إرفيد سنرتي إسان فتنيت إسان فرطة يتشا سو خناف يرو أسقبات أبني هم نربي أنقون ربي جبيني ربي أي سبيرة جيرا ينني قافة لالي رب ما إسا خيسة جيرا يتشا رب ما ربي خيسة مال تجيرا ينن بيكم سوالا لن قبني تجيرا بيكم سوالا لن اندان قيفة من تجيرا جبيني لافين عن اندان قيفة من تجيرا كابيني دبان اندان قيفة من تجيرا يرتي جبيني ربي خيسة الله يتشو خنا خيسة كابيني دبان اندان قيفة من بيكم سوالا لن اندان قيفة من جبيني لافين عن اندان قيفة من سنيقلي أكسمت ماس بريدينا قرتي فكنا نندان جيفا من تجرا يتشا قوتما إرئنا نندان جيفا من تجرا إن ما ربي خيس ربي قوتو دا ربي جبال ربي بريدا دا ربي قرتي حي قيومي إسا قرتي زلالم جراتا تهجرين دعا نندان جيفا من تجرا يتشا تربي خيس ربي بر مال جن الله لا إله إلا هو الحي القيوم إني حي إني بر جراتا زلالم إني أبدا ندوني قنا اللي ندوه هندو ربي دوني إسان من اللي وان تاتي ما اللي في جنان أبا واهن داتي ما تسجيسا غافا ندو إنتو دنيا بلتا يرون يو إني خدو تاتي غافا اللي انجان تكامو يرون جاني يو إني خدو تاتي إنتو دنيا بلتا يو إني خرورا فمو تاتي إنتو دنيا غاف سنتلقا ما اللي في جنان ربي خان دنيا تنا بلتو جن ربي خان دنيا تنا بباسي قلتو جن ربي خان دنيا تنا جراتيسو جن سو خناف ربي كينيا خان خانا هندر راولة بته سنيجا غوفتا واهوند اكا ايفي بربادتي اكا ايفي مرتيستي بولچو يچا اكل منا ماتتي ربي يادان تكامو ولا لا خيستي بيكم ستيكا ارغمو توكو واوفو متي لا ربي بيكم سمطلقته تكامو غرتي بيكم س دانغان قبلن دنيا تنا بولچاجرو يچا جبيني دانغان قبلن دنيا تنا بولچاجرو غبروت ربي بيخون درقمتا يچا اما ربي سبحانه وتعالى ايغا خندوبتي بودا قبل تنسى قبتي تولى أولي في يولج الليل في النهار ويولج النهار في الليل جاء ربي دبتي قرآن خيست وسخر الشمس والقمر جاء ربي سبحانه وتعالى أكأدو في جاء اللي قرتي والدبر كله يجري لأجل مسمى جاء أكأدو في جاء اللي قرتي لا في سيجرو أكأدو في جيني قرتي يرو الرأي رتي والدبراني فرق آساني قرتي نموتو قرتي الدنيا تن أكا إبسو تيبسو سر ربي دبتي يولج الليل في النهار جاء بر هل كم قلو يا خيسة قل شيتتي والبيرة دبر سيسان كان هل كان دنيا خيسة قاف ربين قل شخنا هل كان دنيا خيسة قلو خنا خيسة وان قدانو تفول أنو تجور مال فول أن جنان هل كان في دنيا كم بريو أغرتني جراتن أكا أمبولي من خينيا خنا تأما يونين كي إفا من خيا خنا اللب قرية دامسيني دك كنا وبيخي من نخل تربي كسي ميتي يتشا هل كان في قويا والكيسة دبر والكيسة سينة يتشا يولج الليل في النهار هل كان قويا خيسة قل شيت ويولج النهار في الليل قويا سر كان كيسة قل شيتشا ويخرج الحي من الميت ويخرج الميت من الحي ربي القرآن آية براخيست دعاء جرا خيسا باس جرا دعاء خيسا باس ما لجنان هذا لو بنجرت إلمون قرت دوتون ألتي هذا دوتة إلمون قرت ماشين أن تاتو مال أن تاتو ألتي يا تشوبراسيون أن تاتو إلمون ألتي خيسا بافمتي عجيب خنا أفهمتي ماس هذا قاري ربي جبرت تأكل ربي صداتو خيسا إلمون مجرم فعل ربي شرعت ربي باس يا تشا أبا غاري قرتي دنياتنا إبسي خيساهي المجلة دبا قرتي دنياتنا دكا نيسي أسباسا يتشا
خنا يرول على يخرج الحي من الميت ويخرج الميت من الحي اذا برخص مخرج الحي من الميت ومخرج الميت من الحي يا ربي دبتي اني اسجباسن يچ اسبيكم سدانغان قبني اسوا ولا الا اسنمتنا جبني واتكتنا جبني سن يچ خنا في ربي قد خنا اسبيخون قدري سابيخوتن وجي سيچ اما اسرت وصفي تكلف سنخ بلينكيا بفوهيتني سنيه ما دقي فد ترتيبا ورا زرتن ترتيبا دقي فدامي موتين بيجي توكو موتي قفامتي نمن من كبجاك ابو غدان توكو نمن اتيغرتي سموتي خيس خبجاك ابو غدان توكو نجر مفكينيا نما سياسه هاتو نما مالاتو نما تخبج وهي تجر نما تخبج سن يغو يا توكو سيدورتي وفتر رايا سن سيدورتي قفقني سيدورتي خبلني ديتن سدركان سيدورتي غديم بواتي موتي بيا فكينيا فما جو بايرن خنا فروندا جو بايرن غرتي قال لي تشم امريكا بولتشا جرو خنا جو بايرن gafani dura garte biyesan bulchu jalqabe plane gubba usol deema jiruti gufate khufi yo kha agar tanta tir gundan kay sayo kha dageysanin leeta tawansa yadachu nol tanamni arge garte plane gubba usol deemu titi gufate khufi jo biden khufati guyata ka plane gubba usol deemu ilmana mana madulla chabe khiyar so kana madulla chana magudda nam umri sa khute jiru khufulle hakuma ka basi gele nam humna kabumiti plane gubbati gufate khufu isasan addunyan hundi akka wan garte addunyan so sotititi haso wan gafse biden barakanati heber motin america khabarna bar turkufa to kubar khaka garan qabne to kanati khuno tiyara ra khufa dima addunyan gutul media la dunyarati gurgudda da jaamu to ko khan hasawin inju once ajaib to ko simu once ajaib once rifachi so to ko mas namti chuma arranta da motin america bulchu khufu hin qabu ja utu rabbi tiqaisu daf isadubatu agarta rabbi ififin itti amana jau نيتو مامي اكاستي هي كانت هي جي اساد دبتو اغرت انا مرفتشي سو ون خنجيتش ون خو ربي ملي متيتش خنا مو يرو دبنو انتقاص في متي نمت قيسو ده في متي وان فكوتا انا مر دبتو ان كان مانتا نا جيتش فكوتا انت كون افانين بادي ما فنا افانين بهيني بيتا جيتش فكوتا ربي نور اوركنوتي وقولوا للناس حسنا وما بريدا دبت دا مر وان مان دبتنا ربي تنون جايتش غافر من وان فكوت مقدسات خنيان طقي قفا ديبي ساخن نو فيا مملسني اسيت ابدا وانجي تشهمان نو فاني بهون قبو يچا غرو نمني سمو اسا خيستي غرتي وانا مدبدو خنا استحضار غرو رقبه نمني جو بايدن امريكا تكيتي قوتنا بولچو يونيف تيار الرخفون اساني مدين تيار الرخفون قاني اسافته اوتاتي ربي عالم الدنيا بولچو ربي سمي في دتشي بولچو ربي فلانيتي خنا هند بولچو ربي دبمران ارغمسيس ربي جو بايدن ميتتي دنيا تنغوتو دبمران ارغمسيس دنيا تنغوتون اججا في هي مساتين بوباتي غلاجرتو تقيني جو بايدن سني غديت ربي دبتون سلبينا غودا ديچا سلبينا غودا ديچا غو ربي سلبينا غودا ما فيني سنينجا بيتا اكن نيفون دقينا سنينجي بر نمو غودا اسي نمو غودا تي بيتن توكو يو اني كستي تقاتي اغرتن هغمت كم ميزان ناس موتي شان كيستي بو حتى موتوت اي وانت سيروت بي يغري خيسا دغا سيروت بي يغري خيسا سيره بي يغري خيسا سيره تجرا نمني غرتي الدنيا رتقاته نمني الدنيا غبتي وان نمت قيسون دربته ميجرو انغو ارغتون دندو انغو برايم مينستر مال ارغتون دندو بي يغري خيستي وان نمت قيسو تشا مالچا مخلل للمروءه يعني وان غرتي غيرما موغس يا ماري بارو تكامو خبجنا مسني غبوسو نمني رتم ولاته بيسن بولچون دندو حجاب مالي في بيتا نمني غافس يبولچو لادي مهيبا قباچو رقبا نمني سينجي بيخي نمني غوفتان بانو ربين بانو لا علمي نماتو كيچي غافس يبولچو لادي مهيبا قباتو رقبا هيبا ايتي نما بولچو قباتو قبا نم نما غرتي اتي ايسا اجالالتي ايجا ارغوتو چوند دنگي نما تسق انفت ايسا سوداتو تو رقبا نمني غافس يبولچو لادي نما غرتي خنايچا نما نما غرتي همنا نما چبسيچو ميتي لا كسيچو ميتي لك نما خبجا قبو خبجان سان توقمين غرتي نما كسيتو رقبا نمني غافنا مولچو لادي سو خنا غبال ابن نغاف لاله خنا غبال ابن نغاف دبي قد حبني ربين وانا كانت را ولا بيچ ابن القيم الجوزيان وانجيك ابا فيا عباد المسيح لنا سؤال نريد جوابه ممن وعاه اذا مات الاله بصنع قوم اماتوه فهل هذا اله فوا عجبا لقبر ضم ربا واعجب منه بطن قد حواه اقام هناك تسعا من شهور لدى الظلمات من حيض غزاه وشق الفرج مولودا فاتحا للثدي فاه ثم ياكل ويشرب ثم ياتي بلازم ذاك فهل هذا اله تعالى الله عن افك النصارى
سيسأل كل عما افتراه جي سنفين فسر فيا عباد المسيح لنا سؤال يا ورقرتي نبي الله عيسى الرجال لتما أمى ربي خيسى ورته ورقرتي أولو العزم جي ربي انقرتي أولو العزم من الرسول جي ربي انشعل ما يقود إساني خنة إسان فلتي ورك نبي الله عيسى خنا فيا عباد المسيح يا ور عيسى قبرت قافي سنيك أبنا جي لنا سؤال قافي سنيك أبنا نريد جوابه ديبسا إساتي بربان مما وعاه نما ديبنت إسا قلتي يعني نما نقرب سمتي خنوتي بربان نما نتكيسو نفقرتي أربا فيه لا كسيمت ترتيبا قتيسينه بچيسو خناتو خنا سيدمر أكنا عند سيدمر عند سيدمر عند زيكو عدستو عند نانجتا يتشا سيقالي توكو دبلو توكو دبلو توكو سدي توكو والكتا يتشو ترتيبا قتيسينه بچيسو مالي ونجرو لأن اللولو فينا الرف سلامي تجي ابن القيوم ما نويجا نريد جوابه مما وعاه نموان تنهو بتر رادي بيسا سابر برناجي إذا مات الإله بصنع قوم أبدا كابتتنا إذا مات الإله بصنع قوم قاف نمني توكو نمني قوفت رأيت تنين نمني اسم قوفت رأيت تنين نبي الله عيسى إذا مات الإله قوفت اسم قوفت رأيت تنين كن قاف أجيف من بصنع قوم هجي أمتات أماته إسان ربي خنجيسني فهل هذا إله إساتو قوفتمو جرى ربي جيساتو قوفتا داجي خم ترجبها داري خم ربي جيسان ترجبها دمو ربي ترجبها هقس إيه خنا في قرتي واني لوجيكالي واني خل سموتس نمانقل واني جعمو جيتش أماتوه فهل هذا إله جيبر إسانو إسا جيساني ورّي إسا أجيسي خنو قرتي انفار فمني فهل هذا إله جي خنا تاكا أما مو لوجيكا عارية تكون في جرا قرتي أما تابي راخيس لوجيكا سن لومرة تنت سنين دي بين هذا شيء سأقوم أنتي رتير لوما لوجيكا ريفو يتسن ما دا قرتي لوجيكا قرتي نوية تشا دو إيه سيه تشا فني فمي سيه تشا جي فمي لوجيكا جوتو كجرا لوجيكا سن هذا شيء سأجي لومرة تي سو أما تو فعل هذا إلى فوا عجبا لقبر ضم ربا جي فوا عجبا برد بين أجائب جي وين وما إبدي جي دبين راجيدا لقبر قبري قرتي ضم ربا ربي فيها همته ايغا ربي تولا فاوما جن ربي دتشي اوما ربي قبري اوما ربي سمي اوما ينمير ربو ما عيسى اومه هو قبري اف كيسه تهمته كسي غرتي ولي قبته تا اسم بول لغرتي عيسى كيسه سيني جي امسن اجايب جي ونس واعجب منه حسن قالت نما دي بوم مال بيتني جي باطن قد حواه غرا ان ثلاث تجرا رضي الله عنها غرتي مريم عليها السلام أمّا نبي الله عيسى دا قل قلو غرتي ربين اسي فارس سمي تربن الرا اسي خبجمتي بكا غد ربي برتك عبدسان اسي قل قلو سن ان الله اصطفاك وطهرك ربي سي قل قل ليست سي فارس سي فيلتي المسي خيسا بقول لي غرتي ارغا غد ودي ارغتو داف دي مجي ربي اسي غمچيسي غبرتي ربي سن الرحيم الج ابن القيم واعجب منه خقبري سن قال انا مدي بطن قد حواه غراتك تجل خيسا همته اسا خنا دليجي نبي عيسى أقام هناك جراسا كيس نجرات تسعة من شهور جي أسجل جي نبي عيسى قياتو كتي جراغو أتمي قياتو كتي دل النبي خا جي أسجل أك إلمنا ما خان جرا خيس تأوتي هفور ربي برا جم جبريلين إرجمين ربي برا إرجم جبريلين قرتي إستي أفو فمي إستي أفو فمي وجا مال تجنا نمني جريجرين وان فكتو قرتي فسروان انتان يجتا نمني ورنا من تابرا هردو ربي مال جي قرتي إنها إسي خيستي أكا نبي الله أكا قرتي جبريل أفوف ربين أجاجي إتي أفوف مي إلموتي إلمو خانا جي أسقل قوتو قرتي بأت إسين جي أسقل أنسا لدى الظلمات من حيض غزاه جي إمام ابن القيم لدى الظلمات دو كرسا كيستي من حيض غزاه حيدي قرتي إنت لا لا ترى يرو إنت لتقى راهن قبل إنت لا لا يرو قران قبل نموتوني بيخا يرو قران قبل حيدي تراباتك أما بقلنا جي آيتها لغو تريج أما يتشا خانا ترابا يوخي دويدة يعني بها قريتتي غافا إلمو غرا غودت مو لغون سنيد ابتا نما رغودا نما تتيي چنا ما تو تو نادير يوتي قف ملي رغودا نما ترت لغون سنيد ابتا تكامو حتى علماء كيتو تنا ما هند برت ابتا وري ني سنتو ديني سن ديغلا غوتي ميتيجن ديني لغون سن كرام دي ما بيتني ديني سلا لغوتو حسن غما إلمو تچي دي بي اجان وني سلا لغوتي دي بي حسن كيلين چچبي غرتي مالتي اي غرتي غدامي سي غرتي ولي چچبي دوران قباوي إلمو اي غتا تو خولي چچبي دي غتي به حسن wanni ci dufusan wali qabameetiti ilmu daf nyaata tahajja ilmu daf nyaata tahedda lada dhulumati dukana san kaysati min haydin ghazahu akasati garte ghida nisa nyannisa ach kaysati haydin ya chabi heji
نما خانا إسر ربي نجتني ربي صدار داجي وشق الفرج أما سقافة سنبودة وشق الفرج كاما هرماتا قرتي أماتيني أماتيني مريم قرتي إسي خيسان قبه يتني جيما سئلة لتي يتني يتجا هلالة يتني مولودا المتكاته فاتحا للثدي فاهو أفانسا بنا حالته للثدي هرماف هرما أماتيني مريم مريم قرتي أكا إسا لويسيستو أكا إسا هوسيستوف أفان بناتي تقبه يتني للثدي فاهو هرما إسيتي أفان بناتي قبه يتني ثم يأكل ويشرب ثم يأكل إيغانا نياتتي ويشرب إيغانا نوغا ثم يأتي بلازم كنيات خلوق دنياتنا قبا وغانجر تمالي نمني نيات نمني نوغي دنياتنا قبتي مانا فينش آني داك أنسا فنيا قرقور يحشا درك أمتي مانا فينش آني داك نياتي دوينان نمني نياتي دوينان درك أمانا فينش آني داك نمني غريب مالجا مي مسافة خيسا بك خمتي مانا فينش آني داك يحشو أغرطا يلا بك مانا فينش آني داك ربو إساتو غل ماوك أبسلا إني بر مانا فينش آني تلين تاك ويحشو تغل ماوك أبمالي أكون سان قلما ومالي في جنان عادان نورمال لين قلما وكسينتي واني نورمال تهي نما هند برت براتما تهي إيسان بركنا بر منا فين چاهدك يتشو لا قلما هم كبوخون مالي في علمي نما هندي لك أوان تتيب يتشا وشق رفاج مولد اللي ثدي ثم يأتي ثم يأكل ويشرب ثم يأتي بلازم ذاك فهل هذا إلهج إني نياتا نياتوخون إني لقاتي لقوخون إني منا فين چاني فيدموخون يعني إني سقران كيسابه خون ذاك فهل هذا إله إني خر ربي يتني مين أقومت تقدي بي عفت إنت ألاجي هنياتن أقو نمني جي أجر نمني غري لك إني نياتن أقو لك غافة غرتي غم دنيا تدي بي أيتن جري جي مسافك دوس مرتو كورتم ميدا في ديما نافي داجي أيت كورتم ميدا في ديما في ناني في نياتي إسانا غرسيسي غافة خانس غرتي مخبالك أبو توكو حلالتي أرجيتي مخبالك أبو خانا قبا فرين نجرتي موهن جرتو ميدين اللالني يوم مخنخن فريق أباتي إرانيانا أجي أيتي ديمانو في مخني سنفرينك أبو إف دوبة ديبي ولا لا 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 والرب سبي سمال بيخو جنة نبي عيسى المناماتي مخصن ياتشو أف ديمان وفي بالا مخصن الرافريد أبي ديبي خنمو خن جتاجر القرآن الكريم ميتي بيخا بايبلا مبانا مالي أسقب بار أبني هو غلالو أبلي ينكي يا ورقرتي ديني ولدتي نهيد يا ورقرتي ماتي لو ولدتي هدمني واني قرتي إجابنات دا دا ديبي سابري دا تكا أسكننا تكامو دي بيسا بريدا يونك بان نمو وان كانت انت لا تيرا دي بيا قرطنا وان نجا مفكن ذاك فهل هذا إله جي إمامني ابن القيم الجوزيان إني نياتي رقوخون إني ما نفنش آني فيدموخون إني غافة رفين سهادتو برباد شجيري نمرا لك أيفتوخون شجيري لك أيفتك باي بلين جوت شجيري نمرا لك أيفت ملاج إيجا شجيري نمرا لك أيفتوخون إني غافة قرتي وانياتشو برباد لك أيوان سن ربي قرتي ولا لي وان سن نبي خون بكم سالا لك ابن خون اني غاف خام لدي مو خون وقمت ربي جاء مالات بايبل مو كيس غاف دي بتبيخي وانت وانا ما دبن خنا هند بايبلين ربي راني حق ابيخ ربي ركنن قبو ربي نهمغو ربي نكسنته ربي ننتقاتو ربي ولا لو خون دي نجي تشغبا سو اكست غير تبن القيم الجوزيه ان نقي ذاك فهل هذا اله اني خرب رب ما يتني جي ابو ربي جاء ربي جاء وانا فكان دبتي ناجي قد بياتي لا لا تعالى الله عن افك النصارى ربي كان يقول تهجر عن افك النصارى سكب قرتي امني امنتا قرتي نبي الله عيسى ربي جتشوت امنوخن الرتي اوفو ربي سكب خن الرا ولا بجي ابدا ربي ان فينشانو ربي سقران سينو ربي ان ياتو ربي ان نقو ربي ان ولالو ربي وان ارجفتو نك ابا مال لبيت ارجفت سيسأل كل عما افتراه شفتنا ما توغرتي وانسلا خجب ربي الرخايتك كتك تقاف ربي دولا لإقافة مولا فجراتا أما أن إفردي بآتي وانجرو قرأنا لا جي خنا أولن نغرتي أبليان كان يوري غرتي سمن ولن نفيد إيني ولن نفيد خنا ونن أكد عمس أبلي ستي ميبي أمري نسن رقب داتا أملاني كوب بلي سكودتي ونسن رتك آتي سكوب بلي سكرتي تكاتو كخشنيري فتوتي ونن سنين جتشو بربادي خانا يتشا مي قدبيني هاتين تقلو جتشا لما جي خانا وقوتو اف كيسة في الني لقومت ربين اكا خيه يوم انا فينش آني داكي ربين اكا خيه تيو نعتين وقي دابو يو إسا فيسيسي ربين اكا خيه تشجير الى يوري فانسا فرها هادون إسا فيسيسي ربين اكا خيه تكخيه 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 تيني خانا هند قنيني لا تعال الله ربين كان هند الرولة بيتشا ربين كان هند التناجم ربي جتشو بر إسا جتشا تكتشا الدنيا تنقوتو أرقم سيسو دندو بر
isa jecha tokkicha duniyaa tan guutuu dhabamisuu danda'u bar isa jecha tokkichaan bar uumaa uume tan hunda ibiddatti guuruu danda'u yoo barbaade jecha tokkicha kun jedhu saniin tahi jecha jedhu saniin dhabamsiisuu danda'u bar guutuusi kanaaf akkasitti beekuun gaariidha jecharree hunda na yaadachiisaa jee irratti namni garigariin maal jaa yeroo ati gartee akkan akkanaa akkan akkanaa mee waan kana mee na hubachiisi jetteen siyyecha fannifamee jirti fi gala kebbaleessa laalaala dhii dhaggeeffadhu baleessaqi siyyecha siyyecha chuu kana dhiisi galatuume kana naaf hin himin siyyecha waan jedhu san haasawo ittiin jiru waan dubbiin gartee siyyecha akkas ta'e siyyecha akkana ta'e baay'ee wayii wanti kun saayikooloojii keessa baratamaa beekaa saayikooloojii keessatti nama tokko yeroo qalbiisaa butuu barbaadde waan inni haasawu san dhiisiiti siyyecha akkas ta'e siyyecha akkana ta'e jeetiti dubbadhu jaan waan itti jiru san dhiiseeti dhugattu anaa jecha jeetiti qalbiinsaa gamana deebi'a. Wanni akkasiin jiru jecha mootummoonni haasaa jiru waan caqliidhaan tartiiba namni gadi taa'ee dubbatu jecha siyyecha fannifamee siyyecha akkas ta'e laasan dhiisaa sanachi haaya an nam tokkollee na jecha fannifamu nam tokkollee na jecha wanta hin jau maaliif jennaan diliiti jaafnaatu itti gaafatama ammoo itti gaafatama caalaa rabbinaaf araarama jeetiin rabbirraa abdii qaba waan taateef jecha yooniif inni ana jecha kadhiifamaaf dhufu taate nabi aadam badii guddaa san akka isin jettanitti hin baana. Akka islaamummaatti nabi aadam badiin qabu baay'ee ta'uu badii balleessan ta'uu bate fataaballahu alayhi rabbiin isaaf araaramee jira jecha nabi allahi aadam dogongoree ture gama rabbii deebi rabbii isaaf araarame rabbiin keenya baay'ee ta'uu wayi ansi araaramuudhaaf dhiiga buusii ansi araaramuudhaaf du'i hin jedhu jecha rabbiin keenya akkas hin jedhu rabbiin keenya ansi araaramuudhaaf hoottuu na araarfadhu ja'a rabbiin keenya akka ansi dhiisuu barbaadda'e hoottuutiti yaa rabbi naa dhiisi naan ji siifan dhiisaa ja'a ghafartu laka ala maa kaana minka walaa ubaali. Gaafuma ati gama kiyya dhuftee dhiifa mana gaafatte waan feete sojjadhu abba feete jeesi waan feete balleessi waan feete nyaadhu waan feete caccabsi haqa namaa waan hin tahini wanni sun ghafartu laka ala maa kaana minka walaa ubaali diliin tantee samiidhaa fi dachii yoo wal geesses yoo zinaa dalagu guyya takkaa fi lamaa miti umrii tantee guutuu zinarra jiraataa baates gaafa rabbii kan kee bira dhuftee rabbinaaf araarame jette lakki deemititi dhiiga buusi hoottuu lakki deemititi if ajjeesi. Hin jiru wanni akkasii jecha islaamummaa keessa islaamummaa keessa wanni jiru gabricha dhiifama gaafata rabbiin isaaf araaramaadha. Kanarratti yooniif dhugumatti gartee nabi ciisaadhaan malee ilmi namaa tokkolleen dhiifamni isaaf hin godhamu ja'ame duba nabi aadam jahannam seenuu deema abbaan badii tana hundaa akkas hin jettanitti abbaan badii kana hunda dirqama nurra godhe kan jannatarraa nu baase nabi aadam akkas hin jettanitti nuti akka jennutti nabi aadam dogongoreetti jannatarraa sababa isaatiin baane. Rabbiin ammoo araaramee fi jenna isin ammoo lakkii rabbiin araaramnee fi jettan hii nabi ciisatu dhufee akka achi booda warri dhufu hundi qulqullaa'u taasise nabi aadam akkam ta'uudhaa deema boru jahannam seenuu deema nabiyyiin rabbii kan rabbiin harka fiitiin kalaqe jahannam seenuudhaa deema laa fakkaatu jecha nabi ciisaa dura nabiyyii meeqa dhufe aadam idriis nuux huud saalix ibraahim luut ismaaciil isxaaq yaacquub yuusuf ayyuub shucayb muusaa haaruun dulkibri daawuud suleymaan iliyaas yasa yunus zakariya yahya kun hundi nabiyyallahi ciisaa dura dhufe kun hundi jahannama dhumuu deema jechaadha la hin fakkaatu loojikal illee hin fudhatamu jechaa kun nabiyyuma isinatti amantan keessaahu nabiyyi nabi ciisaa booda dhufe kana naan jaa hin jiru jecha hin jiru kas hin beeytanittu nabiyyi nabi ciisaa booda dhufe hundi nabi ciisaa dura dhufe eega nabi ciisaa dura dhufe kun hundi jahannam seena jechaadha gama rabbii nama yaamaa islaamummatti nama yaamaa baan nabiyyoonni hundi baay'ee dawwee nabiyyoonni duraan dabran hundi. Islaamummaatti nama yaamaa bahan rabbitti harka kanna rabbiif bitamaa jaanii nama yaamaa bahan warri islaamummaatti gabroottan rabbi yaamaa beesan hundi jahannam seenettanii dubaysi abadan akkasii miti jecha gabroottan rabbi warri gama rabbiitti nama yaame dhiisi warri isaan hordofelleen tokkolleen jahannaman seenu jecha waan isin ajaa'ibu takka warri loojika kanaan deemu loojika gartee inni ajjeefamuu qaba ture baga ajjeefame. Osoo inni jeefamuu baate silaa dhiifamni nuuf hin godhamu warra jedhu jira amma kiristaanota keessa gurra keessa hin dhaggeeffadha takkaama barreeffama isaanii ilaala baga nuuf duute jedhan maal jedhan beeytanii nuti dhiifama nuu godhamuudhaaf inni jeefamuu qaba that means osoo arra nabi ciisaan dhufe namni jeesuuhu isaanii jecha akka dhiifamni isaanii godhamu jecha osoo arra nabi ciisa illee deeffamee dhufe kan jeesu isaanii jecha nuti immoo akkas hin jennu jecha wamaa qataluuhu wamaa salabuuhu walaakin shubbiha lahum nabiyyi rabbiiti. Caalaa uumaa rabbii keessaa tokko isa warra shanan rabbiin akkaan caalchise keessaa tokko isa hagamillee gartee nabi Muhammad hunda isaanii caalullee nabiyyallahi ciisaanis warra shanan gurguddaa sadarkaa gurguddaa keessa jiran ulul azmi keessaa tokko isa nabi Muusaa isaanii nabi Ibrahim nabi Nuux nabi Muhammad a.s. jara kana jecha isaan kana keessa jira nabi ciisaan bakka guddaa nu bira qaba wamaa qataluuhu
نمت كل نسان الجيفني وما صلبوه نمت كل نسان فنفني ولكن شبها لهم اتفاق كيفهم اتفاق كاتي والرقاف سنة اتشتوري وان النجيفهم وان نفنفهم اتفاق كاتي خنمو كم اتكنا يتنقافا يتن بايبير مرة قد ديبتاني دبي كونتراديشن وقر قدك ابو لالو دن ديسان زاميك اتفنفهم بكتاك تسعى جهارت تقبئي فنفهمجا بكتاك سعى سدير قبئي فنفهمجا شير يتتشين قوية سدي فالكن سدي قرادة شي خيسة تعاجا هنكي ني قرادة شي خيسة ترمو قوياتو كوفي هالكلم يسي قوياتو كوفي هالكلم خاني قرادة شي دا خيسة تري قوياتو كوفي هالكلم تري خانون دوكو دي بيتاني لالتن دوبينون دي قرتي كونتراديكشنك قبولنا ما قال ييتشا خانهون در را قل قلني نجيني قمتشون كرار قمو ايساتي ينان بكا قرتي لاك انسي خيسان جرر ركون خيسان جرر أكملتين ربي سديه في تكوتس أمانة يتي كونفوزي تنتاي ربي سديه سي توكوس هنجت لا ربي توكو توكو خلاص نبي عيسى نو إرقاسات نبي عيسى نمتي نسيت أكا نبي يون نخان نفنت نبي عيسى نرقم يدو في دعاء خاص إيه دعاء خاص يجير نمتو كل خدعاء خاص سامر من جيرو أمو قافة دعاء خاص وأحيي الموتى لا وتحيي الموتى بإذني جير ربي وتحيي الموتى قافة دعاء خاص تسام بإذني هي مخيان جئ الرب يتش الله سبحانه وتعالى هي مربي دين كاسي يتش وتبرئ الأكمه والأبرص وتخرج الموتى بإذني قاف دعاء بولا خيسا بابتو قرتي رفا خيسا خافتو مالين هي مربي دين بإذني هي مخيان جئ الرب خنمو أي ستير قلنا بايبل مخيسا قد دي بيئة ني يلاكن ينفق آدن جي راسي ينفق آدن لشام منا كراسي آندات چلا درقا يتشالا نمجا معرف فرات تيجي بايبل معرف فاتن يدود بيسان متاخي يرى واتكا قولون دندهو أن إسانا إرقسان قالي إساتين قودا جتش ساتيني وانين حجت لو حجت دا هاي يما سامله هاي يما وان براتو كلين برباد وان تاتيف لا إله إلا الله هم يفيت عبر نبي عيسان بروقاف ربي دورت لياتا ربي نوفي ما إذ قال الله يا عيسى أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله يا عيسى قاف دنيا قباجر تسان ستو أكتين دعاء خاصة أكتين أكنا غدا أكتين أكنا غدا أن جيتا كيساني جيتم ما كان كفرد الربي كيساني وواق كيساني وواق اللي متلا بايتا وواق إيتشان ربي إيتشان متلا ربي إيتش جوخو واق أوجم بكم وواق إيتشان ربي واق إفتوت تتمالي ربي مسلماتي متي ربي كريستانات اللي متي واق ني واق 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 إفتوت تتجيتشا كسي نافر رداب كان جيتشا واق أجا وخانا ربي إيتشو لفايدامون اندن داموتنا علمائيتو جيب رداب رارخنا سو أسو مخيسا قرتي فايدا سنياتو إيتشو مافي ربي قافتين أنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله أنا في أماتي تكام مريم ورا مريم قبروت جرمانتن يجيتا الناتنا تجاني ربي هاتي ربي مال قافتري خربي وقبراجرتو ربي يتنا ما وقبراجرتو هذا ربي سني مال قافتري كربي دنيا رنوفو خصوبتها تيجا سني قبراجر النمني قريب سني رتي أنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله ستو أنا في أماتي يلي ربي قول أكبر ناجئ قبرها ستو جئ جنان ما الجئ النبي الله عيسى سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق يا ربي خي سبحانك أتقول كلويتي سبحانك طري هندر أقول كلويتي سبحانك تكيني هندر أقول كلويتي سبحانك إرين هندر أقول كلويتي سبحانك ولال هندر أقول كلويتي سبحانك دبي هندر أقول كلويتي سبحانك ناتي لقر أقول كلويتي سبحانك ولال را تكاتر را تممر را فنفم را أجيف مر سكبني دل خنسرت أوف مر را أقول كلويتي ما يكون لي أن أقول ما ليس لي بحق ما يكون لي يا ربي خي أن نافنتاني أن أقول ما ليس لي بحق وان هكا خيجن تئن همتون نافين تانجي بايبل قوتو قبرا هنگا جلت تغرى قل چاتي لالا انقوف تنبك جاو ان بايبل خيسة تغا واق وان جاوف او واق بك جاو تو كيچن جرو بايبلي قوتو خيس بايبلي قوتو خيس ما يكون لي جي اغافة برو ربي دولت تريهاتوس انا قول ما ليس لي بحق وان هكا خيجن تهن هكا خيجن بيجد بچن دن نمني غريم مال سنجا يرو اتي مي او واق ايسة تجيتين كرانيس جرينيس مارينيس انا جي مال رتكس جي دي بياتي لالا تكسيسن هدو متي بر تكسيسن قبطي سدي بدو دي بياتي لالا كيوت مسدي يچا كيوت سدي غاف بدو دي بيتي لالتي الرب خي برت دي مودا دي مسمين بهو دا دي ما جي ني دو فين دي من جي ني بيخ ربي خي برت دي مودا دي ما جينن ابا خي برن دي مودا دي ما جين ابا خي برن دي مودا دي ما جين مال جي انير بكيت تديم تخون ايسا بكيت تنديفته ونه ترنو ديفته ديم تخون برنو فين قال لي يناني كارومان أن الرجل هو هناك أبد دايت شرافي كارانيس لغانيس جرينيس أنا أجئن كالله لي بركو نبي جون هندي كسمه يتشابه نبي محمد يسا كسمه يتشاتول
وان الرب الرئيس اللي تفيدينه في خنا قبل اجل ديما خراخي يخنا هردوفا خنا نجاباتني يتشاتورا حتى اسلام ما خنغرتي ان الله اصطفى لكم الدين نبي الله ابراهيم اللي انغرتي قبروتن ربي تفدامي اسلام ما نمو ورضيت لكم الاسلام دين ربي تنوفي ليتش نمامتي سو اكستي غرتي ما يكون لي ان اقول ما ليس لي بحق باي ذا واي بكتنتي وان بايبل اللي رغابونس نينجي بيخا ان بايبل بكتنتي ونم في دوف بايبل دبي حقاتي تشفيمتي لا بايبل واحد دوس خيسا برزمي جرا كلا سمي جرا ولت لا قمي جرا اسا خيسا يچ حقا نجرا نجرا يچ حقا انك جبنوتن يچ حقا نجرا رسول ربي توكس جيبر رسولته كس نونجيبر رسولاتو يا رسول ربي امني اهل الكتاب كور من كريستانا في يهودا كون دفديتي غرتي يچ ربي تجاني وارو رد دبت وارو قراني اكم غور جنا لا تصدقوا اهل الكتاب ولا تكذبوهم اسانس دغومسنا إذا أنك جيب سيسين هذا جانين ما فكنا جاء مجناني maybe وار ربين جئ وقتي قرته إسان الرات التركام فتارو فكين يوم بايبي لوقا بنت ربين توكو قفته جنسيس الراجل كبير تكامو قرته ككو موفا كيوتو وانت تكون ربك قرنا توكو فارا تكامو كتابة توكو فارا مجعفة توكو فارا راجل كبير هاقر أماتي ربين سديبك جونجو ربين توكو مل ربين توكو قفو وننه ماجو نبي الله عيسى في ربين أكا والعدة تانيس در ريباسي بكمي قسي دب تاجر خونخون أما حقا سلا بابلي خيتي حفر رايتش حقا سلا بابلي خيسا حقون اندن دابين الرايتش خنا رسول ربي دوبتن جيتش حق اني نجرا خن حق امين حق اني انتو قمن نجرتش خيسا اكسمت ماس وان حق امي هدو كيسا جرا خجي برب الرخايم فكينيا نمنياتين وجي فنچاني من فنچاني دقي سغرا بهو ربي جيتشان خجي بغد برب الرخايم يتش خنا ارغا ربي صلى الله عليه وسلم نوف افا باسني دوبتني خناف بايبلي وني رغاغو دتا جروف ان نما غري نما غرتي بايبلي تي امنو فرغا هاتو افيلي ها هوبتو اتش دي بي اي نمن دغي فتينا يا اخي نمني اكبر باجتي غرتي لوجيكال سن امن سي سودا في حاله كتاب دبيسا كتابات سنر كجيرا مغرباتو كو مزموري باساتو ريدين غد اسلامي غربان سوني اتي دياتني غافتن جولين مزموري باساتو تمالي في اسلام مد دي بيت جنان غافن زماري توريسن قيسو تن دغي فتا توري ورنا غوبا جورن چقساتو ريجي اوزون قيسو تا خنا چقسو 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 دين بودر سبوق ايسو تمقف فچا قصوره ما فين كتابن دبي فين جيجي كتابه يفي دبي سوغا فنجل قبي بتسكانت تغلي كتابه دبي سو دبغتا ايرا دحو جل قبو شرچتي ناغلادو فجي اك وني نوغيما موسوني في وني كتاب الرجرو جچا يچته هيچا جچا والاداته الا انو وني نتي ببريچا ترنسن وني رب ما نبي عيسى نفرچي سو داف دبتا ترنسن هندي فلسفنا ايسان غرتي دوغما جان دوغما يا ماغيتا فان انغليفتي دوغما جانين حتى فانا معرفه لي دوغما جامن فكات دوغما امنتي دا غرتي خخوبتي غرتي قانونا جانين جري امنتي جري اماري فلان اتغتاني غرتي ولبرسيسني لوجيكا اكنتي فرتشيسا اكن ولينجا مالك دبي لوجيكا مالين مانغلت وانتاتي اسلام ما بروان فتمو لوجيكا تناجب ولالنس بيخنس ربي امنو برتي ولقيطا مالي في جنان ربي توكو جني توكو خلاص دومي توكو يچو برتي بودا الالمون قبو دبين قبو وانتن قبو خلاص قومي جيتش لا تاخذه سنه ولا نوم همو هرفو جني ربي كسموك هنياتن دوجين الله لا اله الا هو الحي القيوم جن جيراتا زلالم جيراتا زلالم قوم مثل القيوم جن ديم علم نماتي في اوما ساهم درب دابتان جن خلاص خديم نماتي في ديم اوما هندن دابتو ديم سانم نسان دابتو في تراجه موچا ربي غد ده ربي جبا ده ربي بيخ ربي ربي قبقبات ده ربي جبا ده اكستي دوبين تنفكاتي خناف غرتي وبلاخين غرتي ورامن تابرا هردفو دابدا كتابة غرتي هردفا جرتن نمن دغينا باي ذا وي بليز ايغو خايسه سنتني اللي خايسه سنتني هاكا سلا كتابه دوبستني ارغو دنديسن ارغورا ايغون سن سنين جامسين هدرا هدرا دامسي غدان سن داموخان دنيا تنو غبا هاغا جيرانو قامه خينف جيران نمن هدون توك بي عربا دفنتي بي عربا ستي جروتن يغوتو دلغا من نماتين فين اما تكون انا متكون عشان زا سد زا كود زا خو علم حجن بي عربا بي فرنجتي سنو زادي لخنا قامه خينيا خنا فون كينيا خنا جيراتشي سودا فلفان مالف لبوتين جيراتشي سودا يو بايبل تي امني بايبل مسن ترتيب انتني مالف ندوب فيني مالتو سخيس جيروانجو وام شرشرا رومو متلا وام بايبل ني ترتيب مالف انتني ندوب فيني وان غرتي قرانا هو تو بربانا مالف وام مسلم ني غارين دوبتو وام مسلم غارين راهوجي ارجينو جل مالف ديمنا لا مالف قرانو ما اسلاما خنا قرانو مسلم ني جل ديمو خنا مالف غتني ترتيب انفان رومي فافانا معرفاتين بريفه ميجرا تفسير لسا تفسير سما گتنگن دبفنی حقنی ایفنو بہادے مجچا ہبو ہبو ہدو تو کو تو بائبل ہی خیسے جیرے ہبو ہنی کمن
hibbo bible khay sejuru heddu to koto jira hibbo taqama khani kamne yecha wallahi qur'ana dubifna de sinifi kamo baliyet hibbo isinif galu dise confuse singode isin ibejuru qur'ana bira fidati yo hikasa argane anki jibare gafas qur'ana bira gafaluftan hibbo rundi hika qabayecha hikame lafata babalate lafata ma'annahu wanina ma ajaib mal wetan wan duna madib qur'ani bal ina yo himo guddinan hedduminan heddute kar bible ra walaka bible into qur'ani tiqenya jecha heddute ka qur'ani peji dibba jafru qof heddu muras peji dibba jafru qof qur'ani peji dibba jahab afru kaysatti sena galmeisu qabu hunda dubbatete sena sila garte rabbin nutti himu barbaad inna fi dhalika la ibrata li ulil absar garte sila qisa irahubatu qabnu hunda nu barsiiseti bible kitaba sena ti namni hundini beitan kana bible kitaba sira fi hera qabu miti kitaba sena ti كتابة سيرا في هيرا ربي موسى دبته متي يشا كتابة سينا دبته ملي يوسف كانت دلته كستي كانت كستي موسى كانت كستي كانت سن دبته سينا دبته قران نخون امو وانا ما اجايبو شوف بيجي بجا فرنسا كيسا يرغد دا نسا فايده وي قران جنن قران وان هدو جالدوف هدو نسرا قبا بيها هدو نسرا قبا شوف قران لا خوني سايزي تقاته ملي خنا وجين توكي تشوما peji barbaddan bana nan ji abane yones nagar sai sanuma garta khunisani waji tokuma walakin ammo tafsir adda bal'atu khaysa jireyacha acci baron qur'ana so ne dujal khun ingilifa da khun ammo arabi fa tarjama ayi tadabburu ayat alquran ja khun ammo taysir ja mukhtasar ja akasitti garte qur'ana waladda hedduna harka jira ammo hundi isa jecha tokicha ifiraqaba wal dabbin qabu jecha wani nama ajaibu irraguddan qur'ana khana haisa wanjiru sera fihera sera timbul mata yecha sera tinamni hadamanati wajin timbul sera itinamni obbalayere wajin timbul sera itinamni jiru isa itin ofatu bijetin ofu hala jirenya tinjiratu yecha sera kasiti qur'ana khod qur'ana peji murasa khaisati sera jiru gutu fite sena adunya gubatti asdura dabre hunda wanu barbaachisu yecha hunda dubate fite qur'ani kana gubba da battani mu'jizata unsa sini gala peji hangana khaisati wan kana hunda walinga hunsa peji hangana khaisati hibbo qabachu da bunisa hibbon qabu qur'ani hibbon sa hundi hikama illa wan garigari wan ka garte asma'i wa sifati fi khana wajhi wal qabati wan garigari wan takka wan garte rasuli rabbi alayhi salatu wassalam hadith isani khaisati wa takka usunan bisin takka ni fa basani dubatan jecha sayun ta ingecha malif jannan hadisni قران درن فسري بل اسوان تاتي سو خناف نمني غرتي بايبلي خيسا وا اسن ديبيجرو قران خيسا خوتا دي بيسا صبر فددا دي بيسا قران خيسا ابرا ابتي ارغتن اسر غافتو دنديسن بايبلي ري وا اسن ديبيجچ خنان سنينجا ارون نكدام ستي دوفيف وبليين غرتي وري ديني نتوكو وري امانتانو ادا هدرامي دابني افحلالو امانتان رجل روخن سري مو سري متيني دابني وان نمني غري نسيتو اسلام ما نمقلو اسلام ما نكسته هود اسلام ما نكرته يا اخي اورومون پرسنتي دي برا سديتمني مسلم اوروم ما خنت نموني بيتن كان دي برا سديتمني مسلم اورومون تكا اورومو مسلمه اورومو خان رت دي باغيسو غرتني لا هنغغيسو مال جنن اسلام ما تسر اور كبر بر امنتان برابر نما امنتا خان كين اور دفن خوت تاتي ندرت تشيب ساتي غرا اجابر غرا جچ خنانجا ايردوا تشو يا فرما رفتي ciibsaati gurraa jaana dura ciibsaati nama amantaa biraa hordofu bar salaamtaan jiiniin sinjee siroor kaabar salaamtaa yoo sinjee indeebisinii fi hindubbisinii rahmatan godhinii fi badingaa ugaru achawna gidalu achawja nama rabbitti dhamanne akka tamantu hanatti islaamummaan garuu kas injettu jecha lakum diinukum waliya diin amantaa biraa hordofa amantiin kasaati haa oofatu inni mataasaatiif atis kee oofadhu teetiif rakka dhoota saatiin rakkatiin qabriiteetirraa gaafatamtu saatii miti jecha يسمو دام سدامو في بربادو داميف ادعو الى سبيل ربك بالحكمه والموعظه الحسنه دام سبريدا دامي فيو دندي سيچ خناف بليين وني دام سخنا سني داما جروف درقم ربي نور خايبا اتو تكفا صبر غاف دبرمو وبليين كني وري غرتي امنتا برا هردفتن اخ غرتي وان تجيرتن كن را دم مي طنجچو في وني تجيرتن كون وان فلدور غرتي ربي دروتي نبي عيسى دا ولي ولا فاسن دا بودا جيراتو نبي عيسى امني غبر ريتني ولين ولا فارسن ابو جيرته والنخر اذا ولي ولسن في شيء سودا جيرته ما لي في جنان ما قلت لهم الا ما امرتني به ان اعبدوا الله ربي وربكم نبي عيسى وكنت لهم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت انت الرقيب عليهم وانت على كل شيء شهيد
يا ربي خيا ما قلت لهم أنا ساني نجني يوم ما تقرتي نبودا كريستانا إفين جي إيه نبودا ديمين أقبرا به خنا ما قلت لهم أنا ساني نجني إلا ما أمرتني به وانا تتناجد جملي أنا عبد الله ربي قبران جينا كسن جو بايبيني مي بناتي دبسا وبلين بر نبي عيسى يتشمبر أكا بايبيني جوت القرآن أكا بايبيني جوت يا أنا ما غاري أنا غاري أنا نجي إن غاري توكي تشاكوفا أجي ربي باني غاري توكي تشاكوفا إن إلمنا ما تري إلمنا ما يروهن ده غاري يا من دن دهبو خلاف غارين توكي تشاكوفا غارين إساق وفجين الله باني يتشا ما قلت لهم يا ربي أن هنجنن إلا ما أمرتني به وانا تتنا أجد جملي أن يعبد الله ربي قبران جين جنة كس ربي في تمان جنة قرق قل شا بايبيلي قتولا لربي في تمان جو بايبيلي واقع سقدا انجو يسوس سقدا يا انجو يسوس سقدا انجو أبطت دبلت ملي يتشا وانا أروا في دني يسوس در قمت إيباني يسوس منفس قدوس إلى وجين أبي وجه ولقل شا في دني سديه انجتشا خون أكبرنا من بافني أتراه بنا يتشا أن يعبد الله ربي وربكم ربي خياف ربي خيسن الله قبران جينن نمني غريين غرتي ابي في الله انت كيتجا نوتكس لين جنو مالي في ينان ابي صدركا اب غبوسني جيرن وردفتونا من تابرا صدركا اب غبوسني تيتي ولدي وجي وا والفكاتي جروف دوجي جيرن يا تيجير من فنجاني سيني جيري يعني ربي تفاتان جيتا نوتكس ربي خين تفچو دا فيرون قبنو يرو بقنا دان قبنو جيتا ربي كينيا قلقلو وا هندرا ولا باتي جيتا ربي كينيا سنيان نيسن دويني اسن دلن نيسن دلچيني جيتا توكيتجا غرتي غرغار ستينا جمني خان إلمنا ما هند أتوه جرا كيسا جرو يتشا كستي أمن أن يعبد الله ربي ربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم هاقا نسان كيسا جرو سنة نكا إسان قرتي ربي الراخر ربي ترى بهاني وان انتانين أوف نسان أوركاتن توري فكين ياف أما فكين ياف دبيس الله سيجاء مخان يوخي مو ربي سديه ستوكو سيخا جاء مخان إيسوس ربي وان جاءو خانا يوم مرتاي وانكم بيتني إيقا نبي الله عيسى دو إيه الدنيا راقلي وقالي بس دي جرا تنبودة مجالا استنبول خيستي مجالا استنبول تكامو كونستانتينوبل خيستي والجهين تاسفامي والجهين سدفارتي دراون رو والاباتو رمالي يسوس كل كلو لما كل كلو متيتشو مقدس قرتي جتشي ساتي بقوتشي ساوندو كل كلو كل كلو متر رو والاباتو رن سنبودة لفني لك إنينو ربي تهون أولو وانجا أورتي كريكرين جيفامي بابلاتش آدمس حركي بافامي كاساوس تيتشي خيسا ولي كمامين إبا شايف وهي خيسا إبا سديف وهي حركة باساني يسوس واقع جاني رقابهن أتشر راهي واقماني يسوس أصدبر يتشا أوفي جتشا سنبود أكا أمن تاقو رمي حواسة برسيبت هنگم مانتنا آريسيوتا يعني فانا ربيت آريسيوتا يعني آريسيوني سن استيل لبولان جيران ربين توقوتي أمان جيرسان كريستانا بيخ ربين توقوتي أمان نبي عيسان قبل چا ربيت أمان حتى بر جوبان توبيا خيسة جروه بر نبي عيسان نبي يمال ربي متي بر تي أمان بر ربرا ربت أچو تقافة چي ديبتي رالتي خناتي سيني غلا جيتش دبين أمان تا ربي فلسفين نانتاتو دبين أمان تا ربي لا لي سنتاتو أكرب بين بوستي والبرسيسولا خنا نسنين جاء ربي حق أنه هاجت أمو حق أجرته ورا أرجع جلديم ورا تملكه ورب إنه هاتاسس وجهة ربي ولا لا في تك إنجر ربي نجانا هباس ونسنين جاء وبلين كيا نمن جرتة قافي أبدن إما خنا ولي والكبته قافي قافة تدن ديسني دقيقة شن نسنين خنا أيه أسمانو أول نجواني ربي درو غافر أفني والغافة شدو فابي خبليين أبليين أبليين ربي درو والغافة شدو فوداتا ربي درتي خالق درو العبثاني والغافة شدو فوداتا ورغرتي أمان تابرا وردفون بان ربي درو غافر عبني والغافة شدو فوداتا غافسن اسين وبلجين سبات يتني تمت يسنين ولا لا باتني ديتي غاف تكلين غورسيني اكسين انجني فين امسنتي ماجر ربك خدي وان سنهمون هاغان اسيني ريفد وري امنتا خيسن اسين جنا ديميتو مدبي اسيني روخوتو مل واتك وان اسان بريجو دغا اسان بريجو سنتين غيسين كون اسيني ريفتن سين اسين جالته سنسين نمن سجالتنا ما حقان سبر بادي حقانن سبر بادافين